امروز 4 مای است و شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. من شعله گل خوجه هستم. سلام. نخست سرخط موضوعهای روز. تروریست تحملگران نیست و جنگجویان دیش کجا شدند؟ امام علی رحمان در همایش بین‌المللی دوشنبه موقع خود را در رابطه با تروریسم بیان داشت. قاتلان را جستجو دارند. نزدیکان صیاد 26 ساله که در روسیه برای 15,000 روبل کشته شده از جریان تفتیشات راضی نیستند. سیاحت جهانی به خاطر کودکان آفتابی. بیکر توجیک می‌خواهد در سفر نوبتی خود توجه را به گرفتاران سیندروم داون جلب کند. ما می‌خواهیم نسبت این مسئله مردم را به فکر کردن وادار نماییم. آنها کودکان ما هستند. ما آنها را به مثل دیگر کودکان دوست می‌داریم. مقامات عراق در دوشنبه گفتند الکی 4 کودک را به تاجیکستان دادند و یک زن حامله نیز بعد به دنیا آوردن فرزند به وطن برمیگردد. دکتر امال موسی حسین به این موضوع امروز در حوزه همایش بین‌المللی مربوط به تروریسم در دوشنبه داخل کرد. این منصبداری وزارت کارهای خارجه عراق گفت سرنوشت زنهای دیگر را دادگاه معلوم خواهد کرد. در صورت گناهکار بودن آنها مقامات عراق دیگر کاری کردن نمیتوانند. در روز دوم این نشست امام علی رحمان پرزیدنت تاجیکستان سخنرانی داشت و تاکید نمود که تروریستان با خودی و بیگانه جدا نمی شوند. تفصیلات بیشتر از میرزا نبی خالقزاد. رئیس جمهور تاجیکستان در سخنرانی روز جمعه خود از آن نگرانی کرد که جامعه جهانی در رابطه با مفهوم تروریسم و اکستریمیسم نظر یگانه ندارند. او از سیاست معیارهای دوگانه در مبارزه با تروریسم انتقاد کرد و گفت که چنین موضع‌گیری باعث توسعه جغرافیایی خطر و تهدید خطربار مذکور در شکل و اصولهای پیشگویی نشونده و باز هم دهشتناک می‌گردد. امام علی رحمان در ادامه صحبت خود به وضع افغانستان داخل کرد و گفت که تأمین امنیت در آسیای مرکزی با وضع در این کشور رابطه ناگسستنی دارد و افزود که این کشور با افغانستان مرز طولانی دارد و دوشنبه نسبت به وضع کنونی در این کشور از جمله در منطقه های شمال آن به تفاوت بودن نمیتواند. رئیس جمهور تاجیکستان سپس به شکلگیری گروه طالبان در افغانستان و همین طریق گروه دولت اسلامی در عراق و سوریه اشاره نمود و گفت که اگر در سالهای قبلی در افغانستان در صفهای طالبان نمایندگان همگی 15 کشور می جنگیدند، حالا در صف داعش حضور نمایندگان بیش از 100 کشور تایید شده است. در حاشیه این همایش والی ولایت بدخشان افغانستان از پیچیده‌تر شدن وضع شمال افغانستان نگرانی کرد. در بدخشان افغانستان حدوداً 350 طالب خارجی یا تروریست خارجی داریم که ملیت افغان ندارن، از کشورهای مختلف بخصوص از آسیای میانه هستند و متباقی از خود ولایت بدخشان هستند. این خطری که روی اون زیاد تاکید میکنن تا کجا واقعیت دارد در شمال افغانستان؟ خب این خطر جدی است. موجودیت از و فعالیتشان در بدخشان نه تنهایی که اهمیت مردم و حکومت و ولایت بدخشان تهدید میکنن و اینا رفته رفته اگر قوت بگیرن طبیعی است که کشورهای همسایه تهدید جدی میکنن. باید با اینا مبارزه مشترک صورت بگیرد. در کنفرانس بین‌المللی زیر عنوان مقاومت با تروریسم و افراطگرایی خشونت‌آمیز که روز 3 می در پایتخت تاجیکستان افتتاح شد، 400 نفر نماینده از کشور مختلف و 30 نماینده از سازمان‌های بین‌المللی حضور داشتند. شادمان یتیم، میرزا نبی خالقزاد، آزادی دوشنبه.
رو می‌آوریم با موضوع دیگر. در روسیه دو جوان توجیک را تحت پیگرد قرار دادند که در قتل سیاد سعید خوجایف متهم می‌شوند. جسد سیاد 29 ساله ساکن ولایت ختلان را پیوندانش نیم ماه پیش در وطن دفن کردند. با نقل شاهدان کشتار برای 15,000 روبل روسی صورت گرفته است. نزدیکان سیاد از جریان تفتیشات راضی نیستند و میگویند با وجود معلوم بودن هویت گمانباران جنایت آنها تا هنوز بازداشت نشدند. جوانانی را در دست دارد که در قتل پسر 26 ساله‌اش گمان برند. جسد سیاد سعید خوجایف 16 اپریل با زخم‌های زیاد از شهر یکاترینبورگ روسیه به تاجیکستان آورده شد و در زادگاهش دهه پرتدیل ناحیه کوشانیان روزی 17 دفن کردند. گفته می‌شد که او در پی یک ماجرا سری مبلغ روزی 14 اپریل مورد حمله ناگهانی قرار گرفته کشته می‌شود. ده کسمات گتش با بودنش با تانکی دو برای بزرگ بیرون گام میزنه این کسکتان گفتن بودن با بیرون یک کیلومتر روز رفتن بیم کردم ماشین خشی بودم ماشینم دیامی این دو دو کاسه در این ماشین شتن برفتن یک کیلومتر روز رفتن گاب دادن همین حین حالت گاب زنیده و پاس اومدن و می‌ورمان کوشتن تو زدن سر کردن. در این ماجرا دادر سیاد نیز مجروح می شود و او درباره حملگران معلومات می دهد. پلیس روسیه دو شهروند تاجیکستان را با گمان دست داشتن در کشتار سیاد سعید خوجایف می کوبد. یکی از آنها را اسمت الله سعید خوجایف پدر سیاد که فرمایشگر قتل می نامد خوب می شناسد. یا شخصیت هم آدمی که برای پسرم آدمان رو جمع کرده قتل پسرم رو همین آدم تشکیل کرده. این عکسی اعلان در جستجو بودگی است نه؟ این در جستجوی فدراسیون سیاسی و در جستجو قرار دارد. صلاح الدین و امرالدین خودبدین اویش. از کجاست؟ از همین این دهه خود. نام نسبش اسماعیلوف سعید خوجا دولتبیکوویچ. نفر دوم که اسماعیلوف سعید خوجا گفته می شود ساکن ناحیه وخش و به گمان پدر زخم‌های هلاکت آور را به بدن پسرش او زده است. فرزند دیگه فرزند خورده دلشاد تصدیق میکنه دیدگی در وقت همون چی کرده در وقت همین حادثه مثلا وقتی بعد کارد و تکوب میکنن در همون وقت میبینه در یادش هست. 20 روز از مرگ پسر اسمت الله سعید خوجایف گذشته است و او تا اندازه برای خود صحنه قتل پسرش را با اشتراکداران و سبب‌هایش تصور میکند. ماجرا جنگ پسران من وقتی که جای اوای میخرن جای همین وقتی سودا کردن رو میخرن و یا سوم نداشتن پول نداشتن که مثلا همین زندگیشون برن خیلی پولشون میتیان بود در این موبایل پول هم ندارن کم بغل بدن خیلی میتیان پولمون میتیان حرکت میکنن که مثلا یاردمشون کنن همین موبایل چند پول میگیرن بو بغض یاردم کردن پول قرض میتیان. این پدر به مقامات تاجیک نیز مراجعت کرده است که برای یافتن قاتلان پسرش با او کمک نمایند. او و خانواده‌اش سخت تلاش دارند تا گناهکاران پس پنجره بروند. خواهان هستم که در جمعیت ما این خیلی آدما در زندگی باید در محکمه باشن. سیاد سعید خوجایف امسال انتظار تولد طفل دوم بود که چهره آن را ندیده رفت. همسرش حالا با یک فرزندش در روسیه زندگی می‌کند. خبر بعدی نیز مربوط به مهاجران است. برای کمک به مهاجران توجیک و خانواده‌های آنها در روسیه یک بنیاد خیریوی به کار آغاز کرد. این بنیاد که نیکی میکنیم نام دارد از جانب گروهی از اختیاریان در مسکو تأسیس یافته است. ستاره شاهدولت رهبر بنیاد مذکور به رادیو آزادی گفت مهاجران توجیک در روسیه از نگاه اجتماعی و طبی حال بد و به کمک نیاز دارند. در گروه اختیاریان بنیاد تاجران موفق، طبیبان و حقوق‌شناسان قوی توجیک هم جمع آمدند که در روسیه کار و زندگی دارند. آنها از نگاه مالی و یا تخصصی به افراد بیمار کمک میرسانند. مسئولین بنیاد نیکی میکنیم تصمیم دارند که با هدف مساعدت در انتقال بیماران از دوشنبه به روسیه نمایندگی خود را فعال کنند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. پالاتای سودای آمریکا تاجیکستان را دوباره به فهرست 24 کشور دنیا و واچ لیست وارد کرده است که در آن حقوق به مالکیت ذهنی رعایت نمی شود. در گزارش تازه این پالاتا گفته می شود که در تاجیکستان اکثر اداره‌ها از جمله نهادهای دولتی از برنامه‌های دزدی استفاده می کنند. عبدالله شوروف همکار ما این موضوع را پیگیری کرد و حالا در پهلوی من است. سلام عبدالله، نخست میگفتی که چرا اسم تاجیکستان دوباره به این رویخط بازگشت و منظور از برنامه‌های دزدی چی است؟
шаҳло тавре палатаи савдои амрико дар гузориши хеш навиштааст исми тоҷикистон соли 2017 шартан аз ин рӯйхат берун шуда буд ба ваъдаи он ки тоҷикистон ислоҳот ҷорӣ карда моликияти зеҳниро ҳифз ва ҳуқуқи муаллифонро муроот мекунад. аммо палатаи савдои амрико мегӯяд дар кишвар дар ин муддат ислоҳоте сурат нагирифт ва ҳама ширкату идораҳо аз ҷумла оҷонсиҳои давлатӣ дар тоҷикистон барномаҳои бидуни муҷаввиз ва ё ба пуррагӣ ва ба истилоҳ пиратӣ истифода мекунанд. дуздӣ ба он маъно аст ки ин барномаҳо расман харидорӣ нашуданд ва рамзҳои муҷаввизашон рахна шудааст. абдулло, ворид шудани исми тоҷикистон ба ин рӯйхат чӣ паёмад дорад барои кишвар, барои тоҷикистон? дар гузориши палатаи савдои амрико гуфта мешавад тоҷикистон аз чораҳои муассире кор намегирад ки истифодаи барномаҳои дуздӣ дар идораҳою оҷонсиҳои давлатӣ пешгирӣ кунад. солҳои тӯлонӣ дар вочлист ва ё кишварҳои поймолкунандаи ҳуқуқи моликияти зеҳнӣ боқӣ мондани тоҷикистон хатари зери таҳрим қарор гирифтани кишварро бештар мекунад. бар замми ин истифодаи барномаҳои бемуҷаввиз эҳтимоли рабуда шудани иттилооти муҳим аз ҷумла сирри давлатиро низ зиёд мекунад. яъне чӣ гуна, абдулло? шаҳло тавре мутахассисон мегӯянд вақте барномаҳои компютерии иdoраву оҷонсиҳо бемуҷаввиз ҳастанд онҳо дар баробари вирусҳо осебпазир мешаванд. яъне як вируси оддӣ низ метавонад маълумоти муҳимро дуздида дар ихтиёри ҳакерон қарор диҳад. заъфи дигари корбарони компютерӣ дар тоҷикистон ба гуфтаи барномасозон ин аст ки корбарон зуд ба сомонаҳои порнографӣ ва ё мазҳабӣ медаромаданд. мутахассисон мегӯянд ки ин қабил сомонаҳо маъмулан лонаи вирусҳо ҳастанд ва даромадан ба чунин сомонаҳо компютерро зуд ба вирус олуда месозад. акнун фаҳмо шуд. сипос абдулло барои суҳбати фарогир. охири ҳафтаи гузашта дар душанбе мавсими нави мотосиклронӣ оғоз ёфт. гурӯҳи аз байкирон муддатест талош доранд ин нави варзишро дар кишвар рушд бидиҳанд ва бо саёҳатҳои ҷаҳонӣ мардуми оламро бо Тоҷикистон ошно кунанд. ин навбат яке аз байкирон тасмим гирифтааст ки дунёро бо мотосиклаш давр задаву таваҷҷӯҳро ба мушкилоти кӯдакони офтобӣ ҷалб намояд. гузориши ҳамкоронамон аз настоящи время дар тақдими Соҷидаи Мирзо. ирбис ягона клуби байкерҳо дар тоҷикистон аст ки 3 соли пеш ташкил шуд. дар ин муддат дучархасаварҳо дар бештари чорабиниҳои хайрия ширкат карданд ва мегӯянд ки ҳадафи онҳо кӯмак ба дармондагон аст. одамонро танҳо кори савоб ва ҳиссиёти мусбат муттаҳид мекунад. масъалаҳои молӣ, кӯмак ба кӯдакон, сафарҳои гуногун бахше аз зиндагии мост. байкерҳои тоҷик тамоми аврупоро сайр карданд, дар амрико буданд ва аз кишварҳои ҳамсояи тоҷикистон низ дидан карданд. дар оғоз ҳадаф танҳо муаррифии тоҷикистон буд, вале чанд сафари ахири онҳо бо ҳадафҳои хайрия анҷом шуд. дар яке аз чунин пойгаҳи мотосиклрониҳои душанбе владивосток душанбе ман дар 2 моҳ 22 000 километрро тай кардам. барои ҷарроҳии 3 духтари хурдсол ки ба норасоии қалб гирифтор буданд пул ҷамъ овардам. амалиёт муваффақона анҷом шуд ва худо ба шукр онҳо ба по хестанд. мақсади мо на танҳо ҷаҳонгардист, балки кӯшиш мекунем каме фоида расонем. ҳоло фарҳод калонов ният дорад бо дучарха ё мотосикл ба сайри ҷаҳон барояд ва 80 000 километр роҳ паймояд. аз рӯи тахмини ӯ ин сафар 1 сол идома мекунад. дар роҳ ӯ танҳо хоҳад буд, зеро ҳеҷ як аз дӯстонаш ҳозир нашуданд ба чунин сафари тӯлонӣ бароянд. дар ин сафар фарҳод мехоҳад таваҷҷӯҳро ба мушкилоти кӯдакони офтобӣ дар тоҷикистон ҷалб кунад. мо мехоҳем нисбати ин масъала мардумро ба фикр кардан водор намоем. онҳо кӯдакони мо ҳастанд, мо онҳоро ба мисли дигар кӯдакон дӯст медорем. фарҳод калонов баъди 1 моҳ ба ин сафари тӯлонӣ ва моҷароҷӯёна мебарояд. аммо то он вақт ӯ ҳамроҳ бо байкерҳои ӯзбекистонӣ дар пойгоҳи мотосиклронҳо ки ба дӯстии мардуми ду кишвар бахшида шудааст ширкат мекунад. ва имрӯз дар кумитаи зидди шиканҷаи созмони милали муттаҳид дар Женева баррасии гузориши миллии Тоҷикистон дар заминаи мубориза бо шиканҷа шурӯъ шуд. ба суолҳои ин созмон дар робита ба шиканҷа дӯстони кул ва намояндагони дигар мақомоти зиррабти Тоҷикистон посух медиҳанд. агар мехоҳед хабаргузоришҳои аз ин бештарро пайдо намоед, пас даъват мекунем ки ба вебсайти мо www.ozodi.org биравед. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ барои шумост. сипос ки дар ин 15 дақиқа бо мо будед. бароятон истироҳати хуб мехоҳем. то мулоқот дар ҳафтаи нав. худо нигаҳдори ҳар яки шумо бошад.